نظم آهي هڪ. فقط اغوائن جون رسمون بند ٿي پون ۽ بس بند سارا هي لڄا لٽ گند ٿي پون. واھ. فقط اغوائن جون رسمون بند ٿي پون ۽ بس بند سارا هي لڄا لٽ گند ٿي پون. نڪي نهاري ننگو ڪو ارهن کي اسان جي نڪي ٻار معصوم ميهڻو لڳن حياتي سندئي. نڪي ٻار ٻورين ۾ ٻڌل سنجهائون ٿي ملي، نڪي فجر ويل بک ڪا ڀڪوڙي بدن کي، نڪي ڪند ذهنن جي رواجي خطي سان اسان جون گذرگاهون ٿي ڳاڙهيون وڃن، نڪو صبح ڪو سراپا سمهاري جوانيون، نڪي بقا هر اسان جي کي ڪوڙا ڪڪورين. هي ڀيلاڙ جسمن جي جمودي ذلالت سموري، هٽايو هٽايو پنهنجي جلادي ها آلت سموري. ڪيو بند ذاتين ۾ تاتي اجاڙڻ اسان کي، نڪي ڪائي ويرم وڄون ٿي اسان تي وسي، نڪي ڏينهن ڏوراپ ڪو شل اسان جو ٿئي. نڪي بادلن اڳيان اڏامي آهون اجهامن متان، متان درد ڇورو ٿي ڇاتيون ڇلي اسان جون، نڪي ماء ڌرتي جي سرتي ڪا سراپي سٿي، سراپون سٿي، نڪي ماء ڌرتي جي سرتي ڪا سراپون سٿي، نڪي پيڙهه ڪا پاڳل ٿيڻ تي پڄائي غريبي، نڪي زبانون اسان جون انتها اڳيان ماٺ بنجن ۽ سانحو ڪو خودڪشي جو اخبار ۾ پڙهون ۽ سانحو ڪو خودڪشي جو اخبار ۾ پڙهون، نڪي اسان جا اسان کي ششدر ٿي مخبري ڪن، اهو زهر چاهيون نٿا، اهو پهر چاهيون نٿا، او زنديق ظالم اسان ڪو قهر چاهيون نٿا. واھ. فقط هڪ گگهه اوندهه ختم ٿي پوي شل، بار هلڪو انسان تنهنجو غم ٿي پوي شل. زبردست. فقط هڪ گگهه اوندهه ختم ٿي پوي شل، بار هلڪو انسان تنهنجو غم ٿي پوي شل. فقط ڏنگجي نه سگهون ڪنهن ڪاري هر هٿان، نڪي خون روڊن تي رلي ڪو ٿي درپدر متان. نڪي افواهه ڪا اسان کي مرڻ جي ملي، نڪي رت رولاڪ پنهنجو برف جين ٿئي. تون چوين ٿو گداگر ۽ ڏوهاري اسان کي مگر، سڄو ڄڻ سماج هي ستمگر آهي ويو هاڻ ٿي. انهي جي اندر ۾ هڪ سج اڀري بس پوي. رڳو جياپي سندو هتي جيئڻ ئي اجاگر هجي، ها نگري اسان جي پکين جين پويتر هجي، اها ئي مان ڀڀوتيل هڪ حقيقت گهران ٿو، زندگي جي زندگين سان محبت گهران ٿو، اها ئي مان ڀڀوتل هڪ حقيقت گهران ٿو، اها ئي مان هڪ حقيقت گهران ٿو. زبردست نظم تمام بهترين.